السلام عليكم، شلونكم؟ زين؟ الحمد لله أنا زين. لا زعلان من أنا، لا زعلان من كلام أنا. يمكن أنا في شيء غلط كلام، والله أنا آسفين، أنا آسفة. قبل واحد أسبوع أول واحد سايق موت داخل الكويت، واحد أرباب يعني كابل سوي يذبحها واحد سايق. والله حسبي الله ونعم الوكيل. هو 8 سنة قاعد معهم، يعني انت ايش مكان رو يجي سوا سوا، ايش يسوي شغل، ايش يقول انت شغل هو سوي، ولا شوية ما في قلبي يعبر. اول انت ما يقص ركوبة مال هو ولا شوي. احترم نفسكم. انا ما يقول كله كويت مو زين، في كل الدنيا موجود زين نفر مو زين نفر، كل بلاد موجود. من يقول واحد انسان سوي يموت، اقدر يذبح دجاج، اقدر يذبح بقر، اقدر يذبح غنم، هذا حلال. لكن مو زين يذبح واحد انسان، واحد انسان. انت تعرف انا كريستيان، انا كل يوم صباح يعني read Bible، يعني ادرس. اصلا ليش؟ يمكن انا موت، انا ما يبي درس جهنم، انا يبي درس جنة. كل دنيا يعني كذي، يعني انتي سوي صلي، انتي سوي اقرا قرآن، اي شيء. اصلا ليش ما يبي درس جهنم، يبي يروح جنة. اذا موت يمكن يجي موت من ربنا، ما مشكلة. ربنا خليك 1000 مليون سنة دخل دنيا. ايسي سايق، ايسي خدامة غلطان، حتى السلطة كبر. أم شو ما شاء الله تبارك الرحمن، يعني مني داخل كويت سلطة 100. في شيء غلط أم قول سيدة، يعني أم سوي تركيب، أم سوي جبت، يعني شنو مشكلة شنو ما مشكلة أم يعرف. إذا واحد سوي إنسان موت رب الكعبة، هذا روح جهنم، ما يدرس الجنة. لا يذبحها إنسان. الحين هذا brother موت، هذا family منو مسؤول؟ هذا بابا مسؤول؟ لا ما في مسؤول. هذا يقولون موت ما في، ما يعرفوا شلون يذبح. إذا ما يعرف هو يعني موك ما في، إذا هو مجنونة وشلون ياخذ معاش راتب شهر شهر، وشلون هو في baby، وشلون هو سوي عرس، شلون؟ هذا سايق ما كملت 40 سنة، هو صغير عمره، شلون وقفته آياتي مال هو؟ شلون؟ والله حرام عليك، حرام عليكم. قصدي الله ينعم الوكيل. أنا واجد قلبي يعور، أنا أشوف هذا فيديو كله مو زين. واحد سايق، واحد خدامة، يعني قاعد معهم سنة، يعني زيادة سنة. عشان ليش؟ يحبوا، ما هو يبي معاش، انتو تبي شغل، خلاص. إذا في شيء غلط ودي مكبر، أعطي سلطة، لا يذبح. والله معليش، معليش، لا يذبح. السلام عليكم.